پلیں سنگت و چاروکاں، اے ویڈیو چارگا چہ پیسرتر اولی پارٹا اے ویڈیو حتماً و ضرور بچارتا۔ لنک ڈسکرپشن توکا بھی ہستے، ویڈیو چینل توکیں۔ و اے برزا چہ بھی شما تونے کلک کنے و ویڈیو بچارتا۔ باز باز منتوار، ویڈیو شروع کنے۔ پیشل من ترسگے، اے جن آدگہ درو کدی کاینت؟ صبر کن، مئے گلی رنگ نقصہ جست کناں۔ ہمیش ایڑے تئی جنانی جاگہ۔ گڑا تئی جن کجا دا؟ جن من ہچ نیست، وہ سجے جاگہ کالیک کے ہوا۔ ہمیشی می جاگہ سجے جن ہمیشی درو ہمدا اوشتاتگاں۔ گڑا ما وہ ہچ نہ گندگے ہوا۔ جلدی کنے درو وتا ظاہر کنے کہ شمارا بگنداں۔ ای ایڑے ترا دیش کے بجا ہچو جن۔ اڑے گلوڑی منیرا جنانی سردار ہمشی، بے ہمشی کمو چمچئی کنے مار شما۔ اے جنانی سردار، اے چیالی تی برابر ہے تو جوٹاٹے سرنگ سلامت ہے۔ اے میں دا چے گوزا کتے نا، او ایمی قدیمی سنگتے مگو کائیں ہمشی مارا گو، مارا آرتی شمی خدمت تاکہ ایک سلام ہے ما شمی خدمت عرض بکنے۔ ایڑے چونے شکار تو کتا آرتا، تئی شکار چو بلبل زبان پہ ما بر کنگا ہوا۔ جنانی سردار آواز براتے، نہ ورے لپوشتک۔ اے آواز چا، شمی سردار ہمیشہ جنانی بوڈے میرے گلاس ہاپے توکا۔ اے سردار جاگہ برے پسے بہ بندے شرتر مردم آئیے چے حساب برنتے۔ کم سے کم پس چار بانشک وجہ شے آواز بچا۔ لجی نہ کنتے بے لج وتی آواز کنا۔ برو بوڈ میرے گلاس ہاپے توکا۔ ارے گلوڑی شنی گلو شری سرا بر کے جیل نہ کبا باش بارے ٹکر ٹکر کرنتے۔ متور سڑے تو گوشل مام دے تو چے پرواہ کنے۔ اڑے کمبخت شما چے کنے گے، اے اومی جنانی سردار و نہیں۔ جنانی سردار نے گڑا کئے لمپی؟ اے می جنانی سردار چوکی۔ آ، قرار میں اشکی لمبو تی وسرزت بی بی۔ دیمی چا پرو مرگ گتے سرا سیٹے داتا۔ اے سکے وشے چکی اڑے۔ اے رزوا چونے نہ تو تی گناہ آرتگا۔ تو شتا بیتگا شکار کے شکار بکنے بیارے۔ تاکہ منی پتر وتی زامات بکنتے۔ ایڑے منی لے کسے صحیح نے گلوڑی پوشی نی۔ او کسے بیارے کشی چونکا ہمودا۔ اڑے شما ہچ مگوشتا۔ شما ہمیدا منی آبرو ہم برتا۔ انی قرار جنانی سردار بیتے۔ کمو دلا بدارے ہوتی۔ واڑے واہ، ترا ما منا۔ آخر تو شکار کو اتکے نا۔ اے چپچل شکار نہ کتا نیارتگنتی، ابا شتو سے نوکے سنگتی اڈ کتا ہوتی پہ میں لپشتکی ہوتی گنہ دمبا کتا آرتگی۔ اے، چے گوشگے شی بچا؟ بابو جی، بابو جی، راج اتکا، منا راج گنہ دیم they بابو جی، من راج بغیر نہ بیا، منا راج گنہ دیم they بابو جی۔ ارے سمرن، شی قرار بیتا شکار بکا بیاری، بلے شتا وتی پیمے لاتے لونجان زرتا آرتگنتی۔ بابو جی، بابو جی، من سمرن چہ دیر مکا بابو جی۔ من بے سمرن نہ بیا بابو جی۔ اڑے، شما اتکگتے منی ساگ بندیا، شما یک کارے بکنے نا۔ اڑے شمنے بٹ تو ہبر کا شاہ رخ خان بنے تے وہ نقص۔ تو وتی گٹڑے چیا برنے، اے چی پیم تو ہبر کنگے؟ اے، منی سمرن وقت من گندا ما راجا، ما یوستا راجا منی سمرن۔ من تو نہ وتی پیما بر بکنا۔ زار تئی سرا باتے نے پیٹ برو کوئے سرا چپکا کوپکا۔ ارے تو منا بگوش، کہ تی شکار ہے یا نا؟ واجہ جنانی سردار ششر گوشدار۔ اے واجہ و ما جنگل یک دگرے گنا ٹکرتگتے۔ او اے اتکگت ہمے شکار ء، بلے یک شرطے سرا مارا شکار کتی نکو۔ ما دی سک پریشان ایں، گوشی ما لوٹا زامات بہ بیاں، ہمشی ما اتکگ اشی ہبر بندی ء۔ انی تو ہمے بسمجھ کہ شے مستریں مردم مایو ما اتکگیں ہبر ء کہ تو شے بزیر وتی زامات بہ کنے۔ تی شرط چی چی ء؟ ارے منی وہ مستریں شرط ہمے بیتا کہ سیدانک شکار بیاری، بلے ہنچو کہ درستیں جن گوشگا اصلی تو نلے جنی ء راج۔ اے بابو جی، من ہرچی گوشے بگو، بلے نلا مگو۔ من سک دوست دارا سمرنا، بے سمرنا من بیا بابو جی، مکا مئی گنے کارا بابو جی۔ اڑے کتا پورے سیڑھی تو کم ہوتی دپا دار چیز ہے، تو چپ کا تو مارا ہرتا پر تو چپ چپ کنے۔ ساکت بہ کن بی۔ او واجہ جنان سردار تو گپے تے، تو کو سہ شکار، آئی چی بغیر دگی چی لوٹی شی ساگ بندی کہ تو بزی رہی ہے۔ ادا بچا سمرن، تو گندگے چی بے گئے، ہمیں چیزاں کہ ما شما شکار کنے، انی ہمشا اتکگا ما شمی دیمے مردم بنتگاں، اے شومیں نپٹے واسطہ ہبر اتکگاں کہ تو شے واسطہ ہچو گنوک ئے۔ بابو جی، من چے بکناں بابو جی؟ ما بغیر راجا نہ بے بابو جی۔ منی دستا راجا دستا کنو بدے، مارا رادا قبل نہیں مروے بابو جی۔ صبر، صبر، اے پیسراں پچے منی ذہنا نیت کڑے۔ اڑے دو دل راضی گڑا چے کنتے قاضی؟ پشل، اے و دو یک دگرا دوست دارنتے، لوٹا یک دگرے گوں نصیر بکننتے وا۔ ہو گلڑی، تئی ہبر حقیقت ہے۔ او شنک، تو حاضر ہے نشے دستا بگرے ہوتی گوں نہ ببرئی ہے۔ شنک کئے گوشگے تو؟ ترا گوشگا نہ تو شنک پیما برے۔ او ما حاضر ہاں، ما آمادہ ہاں۔ او مار سر سمرن تو بھی تیار ہے؟ او من بھی تیار ہاں۔ من بھی تیار آں کہ من راج ءَ گوں جلد از جلد سیر بکناں۔ گڑا چوکا نقلی راج، وتی نقلی سمرن ءَ دستا گر، ہنی بتچ۔ شر، برے سمرن۔ ارے شمے اے مجال کہ شما بیا ادا مئی جاگہ، منی چکا سمرن ادا چہ بتاچینے۔ بگرے تی جنا، بگرے شانا چونڈ چونڈ بکنے۔ صبر، صبر، کمو تی دستا بدارے۔ شمے الا پچے نقلی راجا کہ بجائے کہ مارا شکار بکنتے، مارا وتی گنا زورتا آرتگی۔ تی الا وجہ چیے؟ ارے ما چے زاناں وجہ چیے؟ وجہ لوٹے بزانے، وجہ ایشے۔ اوزار ارے۔ واڑے گلڑی وا تو وڑے اچھے کارے کو شوالا۔ نی بری واشما روی۔ جلدی کا گازا کر تک شا ہوشا نے اتکگا۔ بتچے برے۔ ہاں بزکے راج۔ تو گو سورے کدے ہیرو جواہرات من شمارا دیں۔ کجا بارے؟ اگاں نہ تی ہبر گنشے بی بی، من چے کارے کناں، تو نہ تی سمرن زندگی بر شما کور بہ بئے۔ شما ہر چی بورے شمی دپا کائے تام بکنتے، ہچ چیز تام شمی دپا میتے۔ بچار گڑا۔ نہ، نہ، ما وتی کول سرے آں۔ آیاں، اود بچار شمی سور، شمی جواہرات درو ایر وا۔ اڑے شمے نقص، وہ سورے رنگ وا۔ ہوا نقل چاکلیٹ وا۔ ما ہمشان گڑا سور گوشیں، ہیرا جواہرات گوشیں، ہیرا جواہرات ہمشان۔ اڑے اصلی سور نقص ہما کہ بھائے کننتے پیسہ مردم رسی، ما ہما پیمیں سور لوٹے۔ ما و نزاناں آ پیمیں سور کجا رسی۔ گڑا چوکا ما درچک ما ترا گوشتگ ہمائی چیرا گنج استے، ہمائی مارا کش بدے۔ ما درچک چیر بچارے، او تا زمانگی اڈ تا ایک بولڈی ہے۔ بولڈی ما زانے دروگ بندگی شے گنج کشتا زرتگی۔ تو دروگ بندگے نپٹ؟ نا، ما چے دروگ بندا؟ منا قسم ہے وتی سمرن ہے، منا سمرن جان ہے سرے قسم ہے۔ ہم شمارا بوشا سور می چی درد ہوا، ہرچی مارا لازم بی، ما انچو زیرے، ما ورا جنگلانا شکار کنی ورے، سور می چی درد وارتے۔ کلام ترا بگری پیشل کہ تو گنجے واب دیستا نقص۔ یعنی کہ ما شما ہلکت کگے ہچ گنج نی سور نیستے۔ اے نہ کجے تو گندگے تا چیزے بی بی۔ ما اڑے چیز انت، ما گل کے گنجے استے، ما ہمے خاطر ما شما را آرت۔ اڑے گڑا گلوڑی ما معذرت لوٹا یار تی کر گڑا منا ببخش۔ تو بوش گڑا نی چے بکنی؟ چے کنے، ہچ نہ کنے، ویڈیو ہمدا ختم کنے۔ گڑا پلے چاروکانی گنا گپ چیز ہچ نہ جنے۔ او پچیا نہ جنا۔ دوستو سنگتاں، انچو کہ ما گو نوکیں ویڈیو توکا کسے کہ مارا کامنٹ بدا، یہ ناما ما گریں۔ سجناں چہ اول تر دیدگان فلمے کہ ما چہ شکر گزاری کنے کہ مارا چہ سپورٹ کنگا۔ باز باز منتوار۔ دومی محسن بلوچ ایں، ما شیا چہ بھی شکر گزاری و منتواری کنے۔ او پل نذیر جان ءَ مارا کامنٹ داتا، او دگہ سنگتے امام آزاد آئی ءَ مارا کامنٹ داتا، او دگہ یک پل سنگتے بنام رئیسی آئی ءَ مارا کامنٹ داتا، ما چہ باز باز شکر گزار و منتوار ایں۔ او دگہ گپ ایشی کہ اگر شمارا گونڈو اے او شما لوٹے کہ آئی نام ءَ وتی کارٹون ءِ توکا بگرے، گڑا کامنٹ بکنے، کامنٹ ءِ توکا گونڈو ءِ نام ءَ بلکتاں، او نوکیں ویڈیو توکا ضرور ضرور ما آئی نام ءَ گریں۔ او پلیں سنگتاں، شمار چہ مارا یک دزبندی اے ہستے کہ شما مئی کانال ءَ سپورٹ بکنتاں۔ بچا ہرچی شما مارا گیشتر سپورٹ بکنے، ہمیچو مئی دل گوشیت کہ گیشتر نوکیں ویڈیو اڈ بکنے او شمئی خدمت ءَ پیش بکنے۔ گڑا پلیں سنگتاں، ما شمئے کرا دزبندی کناں کہ وتی دل ءِ جہلانکی ءَ چہ مارا سپورٹ و حمایت بکنتاں۔ اے ویڈیو ءَ لائک بکنے و حتمنی، حتمنی، حتمن چینل ءَ سبسکرائب بکنے۔ اے سورے بٹن استے سبسکرائب، ایشی ءَ بجنے تہ بلی اسپیت بی۔ و نوکیں ویڈیو آیگ ءِ زانگ ءِ خاطرا گھنٹی ءَ بھی حتمن، حتمن بجنے کہ انچو ما نوکیں ویڈیو بدیں، شما سہی بہ بیتاں و بیایتاں ویڈیو بچارتاں پلاں۔ خب سنگتاں، شمی وقت نہ گراں، اے ویڈیو بھی بچارے کہ منی اللہ شما چارتا اے ویڈیو پیسرگے پارٹ اے۔ انچو کہ ویڈیو شروع و پیشلا شمارا گوشت۔ گڑا باز باز منتوار، اللہ میار۔